سلام زخبركم تخاتلتي نلومي تزتا تبل ناي ودنازو درفينا حزنا قريبنا زلنا ودنازو بدحري بزحات منسيات درفتي تفلط ويخم بزيمو قطمو حجد ما بعلو درفا ألبم حزلنا قريب الله نتا تزتا تبل درفي كنزارب اللينا نلومي قدمي جن بين هايلة كل تشعل سلستن بزحتما دكان تبره أبو بزع سنة طببن بزع درفتن زبلو الله كم مأتوي بتانا بين هايلة أقلالة ساخن جمر نحن سابقو سنة طبب موت يقلبو كموت هيوت مفتار دما حدا كابتو خلوتاتيو بسنة طببكا حاول تعب إذن تخل بلزب قالات وغيركا سما يبصحيو أفدق إذن جن كفوت قرفو ندحر أفدق تعاصيو مسمع يلن سممع كم مسمع زما سقاليو دمص حلف سمع نحجي دمص سمع ناي صباح دمص دما سمع كل خم مسمع ويمسمعيو ناي بحر دمصي مسمع عبيوم سب زملؤ درفي حزوم ناب جماجمو خيدم نقيح بحر زوادادر عبيا سبات كغطمو خيام انتخونه بدون قرنهم يتسنبد كمتم درافليتم كزمرن كلو كسمع زي كلو سنكلان مخانم فلت طعم دمص بحري مسمع فلي اذني يزاد ليو عزبين انت يبلنا له مجمرة نتفطرو سمعيو نتفطرو دمص تفطرو أدنق سمع مزامور بحري مزامور نفاسات سمع نعوقة تدنق زي كألكا كاب تفطرو تنسيلكا دمص عواف شوشوتا نفاسات دمص معبل نزخة تدنق ويكسمع انت زي كيلكا هندبت نسخة تفطرو نقراي كلوني زخنا نجار كاب تفطرو يزبقس كابو انت عينت نات كام مهزو تمسيو تفطرو انت دنيا كايخا زدنا صراحات كسرح تخيل يزبلنا زلو كليل جبران الزينو فع قد اما يكنسو بعلو انت يجني بالنيرو سبات قرب قريصهم اقرب قريصهم ورقة سريحهم أبتو ورقة قد مخصحف خلو بتعمي زقرماني إذا كلها لكن من تايد اللي اتسمرت نايتو ماقراب اتشوشوتا نايتو ماقراب قدا زي دامنصو نعو قدا زي سمعو لعليو قدمي انتا يالو يبالنيرو خليل جبران كاني بزاعة فترة مدناغيهم كلتي مزاربو زلو كم زي دراسة بيني زبولو ياي مزمور بحري فوقيسوهم سي سبد سرح درف حزم أبقى ما قومي يخدم دم قرنا مهانخا يقول صلو فولي إذني يدليو دم بحر مسمع دم ما يبلنا فولي إذني زبلو زلو طبباو إذن مالتي خلا حدش إذني أي كونان أيتي سنبد كم سنكولان دم ما يقصرهم أيتي سنبد كايبل دحر قصيلو انتايبل اب ارتراويان درفت خمص خلو بين هايله ارتراويان درفتي فليات فطرتهم هيبمنا زلو مالت تزينه صف كفلفال معمق فقرم زوحز سنه طبباو فرياتهم كمانا نقلبولنا مانا يم بحقي بقليل زي رايو كابم كفال غنوم زخنو بزحت فطرت گطمي قانا تواسو مدرخ ملغتي زانتا ودابه كلهم سنة هجر درفت ليتهم درفهم درفو جيو زبلي تسانون مسوات هيوتن هنسات هجرن اتزلع على ملكة فقر مغانو زي تردو سبات هلو كاب درفهم منفصة من لعلي نهوت زفوس جنا يركبن أنا سالهم هيوت ناسنا تفكير يزبل منكم أمن هنسات منفس منكم أمن صنعت منكم أمن هيوت منكم أم نحبون جنناتن منكم أمن فقري بعلف جن كابت درف حيالات درف جنزاب درف مجزاتي درف خنتنات نقد حننا زقوا عزوز اللو رحق من قدي
መወዳእትኡ ክበፅሑ እምነ የለዎም ይብልሞ ቤነ ድሕር ግን ስብር የብሎና እዚ እንተኾነ ብዘይተፈልጠ ምክንያት ፍርሓት ይስምዓኒ ዝጥዕም መሲልዎ ደርፊ ዓዲ መንገዲ ቀይሩ ንህዝቡ ከይረስዕ ስቕ ኢለ ፍርሕ ሓደስቲ ደረፍትና ዘይናቶም ዘመን መሰልና ክብሉ መልሓስ ውሕጅ ዕሽነት ከይወስዶም ፈርሕ ከም ዝብልዎ ውሕጅ እናስሓቀ እዩ ዝወስድ እዚ 2003 ኣብዛሕቶሞ ድኳን ትበርህ ዝበሎ ይበየነ ቅድሚ 20 ዓመት ንዛረብ ኣለና ኣብቲ ግዜ ትበየነ እንታይ ኮይኑ ይፈርሕ ኣሎ ናይ ቀደም ደረፍትና ብዙሓት ደረፍትና ብኣድናቆት ይገልጾም ኣሎ ሓደስቲ ደረፍትና ግን ዘበን መሰልና ክብሉ ንባህሊ ንመንነት ንኣካይዳ ሕብረተሰብ ከይጅልሕዎ ይፈርሕ ኣሎ ሓቀኛ ፍርሓት ይመስል እንታይ ምልክታት ርኢ ቅድሚ 20 ዓመት ከምኡ ኢሉ እንድዒ እቲ ዝፈርሖ ግን ውሕጅ እናስሓቀ ዝወስድ ይብል ኣሎ እዚኣ ብጣዕሚ ኣገዳሲት ሓንቲ ደርፊ ንግዚኡ ሰባት ሳዕሲዖሙላ ነጢሮሙላ ኢልካ ብኡ ተዓሻሽኻ ሕምብሊል ትብል እንድሕር ኮንካ ናብ ከንከባልለካ እዩ እቲ ውሕጅ እናስሓቅካላ ከለኻ እታ ደርፊ እናተሓጎስካላ ከለኻ ኣብ መንነትካ ድያ ዘላ እታ ደርፊ ኣብ ባህልኻ ኣብ ታሪኽካ ኣብ ውሽጥኻ ኣብ ፅላልካ ወይ ንስኻ ኣብ ፅላላ ዲኻ ዘለኻ እንተዘይኮይኑ ከምቲ ናይ ውሕጅ ከተንከባልለካ ይብል በየነ ስለዚ ክትፈርሕ ኣለካ ከይትንከባለል ንዘበን መሰልኩ ኢልካ ከይትህውትት ደርፊ ዓዲ ንህዝቡ ገዲፉ ኣርሒቁ ከይገይሽ ፍርሓት ይስምዓኒ ይብል ኣሎ ደራሲ በየነ ሃይለ እናስሓቀ እዩ ዝወስደካ እናስሓቀ ውሕጅ ኣብዚ ኣብ ስነ ጥበብ ኣብ ደርፊ ንዘረበሉ ዘለና እናስሓቀ ናሳዕሳዕካሉ ናነጠርካሉ ናበይ ወስደካ ናብዘይ ናትካ ናብዘይ ጎደናኻ ፅባሕ ሽዕ ምስ ወሰደካ ምሽቲ መላስሕካኒ ኢልካ ትምለሰሉ ነገር የለን መልሓስ ውሕጅ ሓንሳብ እንድሕር ወሲድካ እዩ እናስሓቅካ ከም ናይ ውሕጅ እናስሓቅካ ከይትወሰድ ተጠንቀቕ ይብለና ኣሎ ኢንሻአላህ ወድና ዙ ካብዚ ፍርሓት ናይ ቤነ የውፃእና ኸውን ናብታ ትዝታ ትብል ናይ ወድና ዙ ደርፊ ንኺድ ትዝታዩና ኣብራይ ኣብየ ዝንብ ሎሚ ፈተኽዎን ብግዲ ነብሮ እምበር ኣብዛ ገጥሚ እቲ ገጸ ባህሪ እንታይ ዝብል ኣብ ስደት እዩ ዝነብር እቲ ገጸ ባህሪ ካብ ዓዱ ባሕረ ሰጊሩ ኣብ ስደት ይነብር እሞ እቲ ናብራ ስደት ከዓ ኣመና ይጸልኦ ንሱም እየ ዝነብር ዘለኹ እምበር ኣዝዩ ዘጽላኣኒ ስለዚ ኣብ ትዝታ መንባር እዩ ዘሎ ናተይ ህይወት እዩ ዝብል እቲ ትዝትኡ ህጅ እንታይ እዩ ሕሉፍ ህይወቱ ናይ ህፃንነቱ ናይ ቁልዕነቱ ናይ ጉብዝንኡ ናይ ዓዱ ናይ ስድራ ቤቱ እዚ ኩሉ ትዝታ እዩ ኣብዚ ግጥሚ ዝጠቃለል ዘሎ ህፃን ከሎ ህፃን ማለት ቅድሚ ትምህርቲ ምጅማሩ ቆልዓ ምስ ኮነ ኣብቲ ትምህርቲ ምጅማሩ መንእሰይ ምስ ኮነ እዚ ብደረጃ ዕድመ ገሊፅዎ ኣሎ ብደረጃ ካልእ ካራክተር ከዓ ጎቦን ጎላጉልን ዓዱ ከምኡን ስድራ ቤቱ የዕርኽቱ ኣዋለድ ዓዱ ብዙሓት ካራክተርስ ኣብ ተገሊፆም ኣለዉ ክንዚ ካራክተርስ ካብ ተገልፁ ክንዚ ቦታ ካብ ተገልፀ ክንዚ ኤለመንትስ ካብ ተገልፀ ገለ ዝኽሪ ክፈጥር ይኽእል እዩ ዝብል ትፅቢት ክትሕዝ ኦብቪየስሊ ናይ ገሊኡስ ክፀንሐካ እዩ ናይ ገሊኡ ትዝታ ኣብ መጀመርታ ሕጂ እንታይ ዝብል ኣብ ትዝታ እናነበርኩ ናብራሎምን ፀሊኡስ ኣብ ትዝታ እናነበርኩ ተስፋያ ዝድረር ትዝታ ማለት ጥዑም ነገር እናዘከርካ ምንባር እዩ ኣብ ትዝታ እተሃሊኻ ሕጂ ጥዑም የለኻን እዚ ኦብቪየስሊ ፍሉጥ እዩ እዚ ወይ ዝሰኣንከዮ ምቁር ነገር ኣሎ
بخالق معكاني ولا بصبق كنت كتلو تخيلي خا زسانكيو صبق نجر جن علىك مالتي بزعك سارقة خا زرب زلخ بزعبا حلوف صبق نجر خا زرب زلخ أو حلوف كا تسفيل تسفى مساي زلو أو حلوف تزتاي زلو أبلو متمسجن الله أب صباح تسفى له أمس قرقار تسفيل أنت يا قام تسفى تقبر جزء سنتك تملصه تسفى تقبرني خا جزء سنتك تملصه تسفى تقبرني خا تأنكو تسفى تقبرات خل أب مرير كنت كونكا يعرف تخا ولد عدغات ملصه نايت خلني خا تتملسكاس نايت عدمت مقرات كتملصه يتخلني خا تأنكو تملصه تخل كم ديلو زلو ربان قولا قولن قوبتاتن عدي تملس يقرئو إلكا أبجاء تسفى تقبر تخيليخا مبر تسفى انتزتان بعن سباي كدانين أوكي انت يا تسفوخا من البات مسمح دك كبايو زنافق حلوفكا كم باي بكا حلو فترة تذكاري ولا أبزل لخا يا بوتا نهالخا أبدأ توليدك أبدأ عبيخا أبدأ نهالخا خلخا حلوفك هذكرنا يقدني سواء كان قال قدنا يتمرت هواتك هذكر يا اخي من الوقت كوصله تفلخ تبي تمرت خلنا راخي هذكر يا اخي ما تعبيت هذكرهم يخس فقر صدر بيتك ولا انها لو كاخل حجه امن سنتك زنبره قمودي اديها تخل سكان تنيرا تحقفك تنيرا حجه تخل سكان يا موالك سلازي بب مدرخ زحلف مدرخ قدني هذكره ابتي سولتك البوتا هالو ايتهالو جنك أخم جنرال تروز وسيدون تايبلال كم عفش أو نقول سبكم دملكت جيرون تايبلال مس ما حدا كاباي حلف كذكر كم يبقى سلازي زيادة ربازي أنا من توكل لا نقول سب أنت تفعلي قاس حلف كاس زيادة تذكرس مستفلا خيي محدق مسبل كايو إخا حلف كا زيادة تذكره من يقوموا تذكره كل سب جنرال تروزي زجلالتها حفشة وحكي زجلالتها دحرق انتايبل نافيقو زي ربرب كما يدا يهلو زخر زي باليلو حفشاوي حقي يصنحو كل سب مستفليو نحلفو يذكر يصنحا تباهلا شعنا ولقاوي مصيا كما يهلو دو كل يمبرنا يقدن كل سب كومين دي هاتب لنا صنحا تكاركتر هجي نتب حفشاوي حقي سيرو ناي ولقو قنزات راح يقبر الله كسب حجي ابتزتا ياتون زلو تقال طرحنا تزتا سمعنا يزلنا نمبر انت عينت تزتا يزلو غنا اي كلت ماي بيت سغيرنا لنا اياتون زلو بدحري انت يزغبر ناي سدرا بيت تزتا يتجمر سدرا بيت كا بمنتاي يزغلصا ابو يمسحواتي اكيبو كمخرنا خلو تي لباو مخروسي زي منو مغبي نيرو أديكا تمرت مش جمرناس كنا فعلا وي قلم كن قمس تقباطر لنا زنبرت تزيب لنا ازيا سدرا بخم دي تقليص ابو مكر كله ادغا نفع زمدك اي تمرت كتب لهم كله ملئت سدرا مسدرا زحلفكا هيوت تزتا بزي اطرح قليصه بوحد ما أدغى ما نايتقلص حاليتنا يدي فتسمو يلن نابسي تمرتنا نفع زودي إلى تكا نديها بزيات تذكرها ما خاتفلي خايا أما خانا ينقسنتك نا 10 عامتنا 20 عامتنا 3 عامت زغري أما خامسة خانا زي لا ديخاس بزيات ألحت بلك ديخا تمرتنا نفع اكتب لنا خلا دي حجو خاين الرأياني أدس بتمرت نفع تقلص الله أبوها بدو بمخري كمخرنا خالو أبز أبونا عندنا يلهم فتصم إذا سدرا يلا نابسي بتعم حساسي شو ما مطرح تتصوع دلو أبونا عندنا تكبارهم فتصم ما يتقلص أنزله قرب كم زي أتليس كم نايبعل مودة دار صبغة يكونوا نبر كم زجزانا نايسام برهانة نتي أكشن سئل زفترة لك
እዚ ኣብደላ ስድራ ክሳብ ሕጂ ስእሊ ይፈጠረት ስለዚ ትዝታ ስማዓኒ ኣሎ ጥራሕ ኢሉ ዘሎ ክሳብ ሕጂ ወልዓን ትዝታ ይተሰምዖን ዘሎ ስድራ ብከምዚ ተቆይና ትግለጽ ፈጺሙ ኣብ ናፍቆት የለ ኣብ ገለ የለ ንባዕሉ ከይናፈቐካ ንዓና ኣብ ናፍቆት ከእትወና ኣይከልኒ ብድሕሪኡ እንታይ ዝዝክር ትምህርቲ ጀሚሩ ህግእዝ ሁካእብ ሂሳልስ እናበለ ክመሃር ከሎ هاجس وكأب عيساليس هاجس وكأب عيساليس ኦኬ በብናትካ ዝኽሪ ንብዛሓት ክውክለልካ ስለ ዝኽእል ክትገልጾ ትኽእል ኢኻ ኣብ ፈለገ ህይወት ኣብ እግሪ የናታ ፈለገ ህይወት ዝብላ ዘሎ ናይ በይኑ ቤት ትምህርቲ ድያ ወላ እንታይ እንዳይ ውልቃዊ ጌርካ ኣይትገልጾን ኢኻ ኣብ ቤት ትምህርትና ኢልካ ብሓፈሽኡ ክትገብር ትኽእል ኢኻ እታ ኣብ እግሪ የኔታ ትብል ስእሊ ትፈጥረልካ ያሳ የኔታ ህግእዝ ሁካእብ ክብሎም ከሎስ ገለ ስእሊ ዝፈጥር ወላኮ ውልቃውን ተገበረ ማለት ውልቃዊ ሕጂ እንታይ ክትገብር ትኽእል ኢኻ ሓደ ኣብ ደብሪ ዝመሃር ተማሃራይ እቲ እሱ ዘሕልፎ ህይወት ከም ካራክተር ተመሪፅከ ናቲኻ ተምፅእ ንኻልኦት ሽዑ ኣብ ዝኽሮም ይሰሞም እምበር ኩሉ ሰብ ሓደ ዓይነት ኣተዓብያ ክሳብ ዘይብሉ ፍሉይ ናትካ ከተምፅእ ትኽእል ኢኻ ቤት ትምህርቲ ገለ ጠቒስካ ግን ናይ ቤት ትምህርቲ ሰውራ እንድሕር ህይወት ኣምፂኻ ሕጅስ ቶታሊ ወላ ቤት ትምህርቲ ሰውራ ትበሃል ከም ዝነበረት ዘይፈልጥ ሰብ ክሸሞ ትኽእል ኢኻ ምስኦም ከተምህሮ ትኽእል ኢኻ እቲ ዛንታ ብዘእምን ኣገባብ ስእሊ ብዝፈጥር ኣገባብ እንተምፂኻዮ እዚ እሞ ኣብ ቤት ትምህርቲ ሰውራ ዝነበሩ ተምሃሮ ጥራሕ ዝውክል ክትብል ኣይትኽእልን ኢኻ ንስኻ ኸ ዝኽርኻ ከም ተበራብሪ ይገብረካ ኣሎ ወላ ሞር ስፔሲፊክ ናይ ውልቅኻ እንተዘየምሰልካዮ በዚ ጀሚርና ናይ መንፈስ መባእታ ርክብ ምስ ኣምላኽና ምታን ከንዕዝዝ መፍትሒ ልሳንና ተማሂርና ገዝ እዚ ውልቃዊ እምነት እዩ እንታይ ማክነብሎ ኢና ርክብ ምስ ኣምላኽና ምእንቲ ከንዕዝዝ መፍትሒ ልሳንና ተማሂርና ገዝ ግእዝ እዩ ምስ ኣምላኽካ ዘራኽብ ንግእዝ ብስልጣነ ብገለ ይኮነን ገለ ይፅዋ ፐርሰናሊ ኣብቲ ግዜ እቲ የኔታኻ ስለ ዝምህሮም ነበረ ብናይ ንእስነት ቋንቋ ከዓ ግእዝ ማለት ናይ ሃይማኖት ኣብ ቤተ ክርስቲያን ጥራሕ ስለ ትሰምዖ ምስ ሃይማኖት ርክብ ዘለዎ ቋንቋ ተባሂልካ ብናትካ ስለ ኣእምሮ ምስ ኣምላኽካ ምስ ፈጣሪኻ ፅቡቕ ትረኸብ ኣለኻ ዝብል ናይ ደስታ መንፈስ ስማዓካ ክእል እዩ ኦኬ ድሕሪ እዚ ድማ ይብል ቃል በቃሉ ድሕሪ እዚ ድማ ኣብ ስዲ ንባብ ኣብ ሕጥቦ ፅሑፍ ኢኻ ድሕሪ እዚ ድማ ገለ እናበልካ ወይ ኣብ ኣኼባ ኢኻ ከምኡ ትብል ድሕሪ እዚ ድማ ነገር ብፅሕና ኣዋልድ ክምነያና ከምዛ ንውድእ እናመሰለና ስድራ ብዘይ ዝኾነ ስእሊ ተነጢራ ናይ ትምህርቲ ድሓን ናይ ብሓቂ ዘኪሮ ኣሎ ሰብ እዚ ካራክተር ናይ ብሓቂ ገለ ስእሊ ትህብ ክመሃር ከሎ ንእሽተይ ስእሊ ድሕሪኡ ብፅሕና መፂ ኣዋልድ ክምነያና ናይ ብሓቂ ንውድእ እናመሰለና እቲ ድሕሪ እዚ ድማ ገለ ዝብል ተረዘረባ ነግደፎ ብፅሕና ኸ ተገሊፃ ሓደ ከምዛ ንውድእ እናመሰለና መንእሰይ ከለኻ ንሓንቲ ጓል ክትጥምተካ ከላ ብዛዕባ ምውዳእ ዝበሃል ኣብ ርእስኻ ይመፅእኒ ግዳ ሓቂ ክንዛረብ ኣይመፀልካኒ ደስ ኢላትካ ካይዳ ፀጉራ ክፍለ ኣካላታ ወላ ዝኾነ ደስ ኢላህኒ ትብል ትፈትዋ ንሳ ከዓ ብከምኡ ኣብ ጓይላ ዳያ ሪኣትካ ኣብ ቁመናኻ ድያ ኣብ ጉስነትካ ድያ ኣብ ናይ ከተማ ጭርቃንካ ድያ ኩርዓትካ ድያ ድላዮ ይኹን ንሳኻ ትበህገካ ክንውድእ ኢልካ ይትሓስብ ኒኻ ምውዳእ ዝበሃል ከም ቃል ኣብ ፈለማ ንእስነት ክትጉብዝ ከለኻ
بزعبة حدار تحسبوا لك زي كونن تمت مسبلك يا تبهجا تميتاتك تبهجك تراحي نبي حق نود إن مثلنا نا مسيلك يكون كان فاتو زلخة أتاتك أتيخيا بك بهكايا بناتك معك أنا ويتبعلو بزمات معك أنا برس الحداري الكا يكون كان تبهجا نسنت بخم جاي تقلدنا هو نسنت أولد كمنا أنا نبي حق نود إن مثلنا نسنت كابخم جاي تقليسا تودع تذكر الله نسنت زي أتليست أنت دا نعد بهلا تمسخونك أب أقمي وريدنا كدانا كنسر كلن كدانا خمسة جبرالنا أب كمزي أب تقول عدي كم دخل تجبر كلا كم دخل تجبر كله زبل نسنت قرب قبل حزب لك أولد كن مني أنا فلي إذا خمي جيرو سئل فترة لك أنت تذكر الله خمو بزيا نسنتك بخم جاتا قليصة بحريو حنت فرع عتر ناتا مقالنا مسمى تعبيتي بزح خنفاقر ناتا مقالنا حنت فرع عتر ما تعبيتي غا فقر ما تعبيتي غا بمتاي تقليصو حنت فرع عتر ناتا مقالنا إذا أسئلنا ما تعبيتي غا بحريو أنت يلا طعم نفاس عدي قبو قولا كاب قفوت الزتاي أي أساسا سئلو حنت زي أطرح أبتزتاتي طعم نفاس عدو قولا قلو سنشرو اتسألس ما خاد أبيني صبو إذا سئلوا أخونا خالي قلت مالت قلت مسلي سلغت فترة لك أبدي تقليصهم زلو خبزح معاتهم ما تعبيتي تقليصهم ما تعبيتي حنت فرعتر إنها تماقلنا نفقر نيرنا بزيات راح تقليصهم تودع أول نسنت أولد يتمت أنا نيرا تودع بزيات راح تقليصها سدرا بيت تأكل أديتك أباتر أبيك أي مكر نيرو تودع أنت إذا أمنت زيلو وز كاركتر أمنت تزيت هذا أنا برالو نزي زين دا ولا حنت تزيتها بلنا نزين ولا حنت تزيتها زفتر نجار يلا نابزي الكاركتر نبعلو أبتزيتها خيات هوي نعنا أبتزيتها خيات هو الناس في التنزلو أبزي حنت سئلي يلا حنت تاناي تمرتي هجئز هو كأب كبهالو خلو أبتحت التقشي أبتحت يونيتا نسا قلق تسألك تخيلها قال سئلك تفتر تخيلها قال ما تعبيت أين فلطة منا سدرابيت أين فلطة منا جزينا سناتو أولاد عدو أين فلتنا ولا أنتي زبالو نجار يلن سباقان يلا دمتان يلا لكسان يلا ولا صوتان يلن زين فلت أسدرا زين فلت أنجورا زعدي زين فلت أما تعبيت حزنا خمي جرنا بتزت قناعة نخيل وي كمي جرنا مز كاركتر أب تمست قناعة نخيل قلت مالت قال بقالو ما يدر فقرني قال بقالا تمسطو مالته قال بقالا ليرك مالت تمسطو مالته تمسط نبعلخا ابتزتا اتو نبعلخا تحقوس نبعلخا نافق نبعلخا حزن نبعلخا نبعلخا شعو سمعت كان خلوت تكافلهم بزي سمعت الصراحه كايو كما يقروا سمعي سمعت كافل يخل سمعت كات زي تخافي لخاني ولا انت ملقتي حلف كان ملقتي احلف كان سمعت احلف كان هواسات نايتي سمعي مسخاخ كصاوتي كالون كخدي كالون كزلي كالون كدقسي كالون حجي تزعبي ابدا سئل زلو ابدا قطم زلو سئل تفتر زي مخال سئل زي مفتار كانتايو ولا حنت قمامات ناي قطمي زم بيزيك ولا نعتا طرح يزمصي تمسرتاوي زخون حلاف مقد زفلطم ميتافور سيميلي ايفيميزم ايراني قله باጫ وكلنا تمثاليت ملسا زيهم ولا كم زي مقتاوم كوي سئلخ فطر زي تخاله زلا ودما بترا زراربا ولا بترا زراربا قمامات كي جبركا ولا
እንታይ ይመስል እቲ ዛዕባኻሉ ከባቢ እንታይ ዝመስል እንተ ዝሰኣለካ ንዓኻ እቲ ትዝክሮ ዘለኻ እንታይ ዝዝክር ኣለኻ ሕጂ እቲ ካራክተር ምባል ገዲፈ እቲ ገጣሚ ክብል እየ ምክንያቱ እቲ ገጣሚ ፒሮ ክሕዝ ከሎ ስእሊ ኣብ ርእሱ ኣይነበረን ስእሊ ተዝነብር ንስድርኡ በዚኣ ጥራሕ ይምገለፆምን ንደቂ ዓዱ በዚኣ ጥራሕ ይምገለፆምን ናይ ትምህርቲ ህይወቱ ነብኡ ነዲኡ በዚኣ ጥራሕ ይምገለፆምን ስእሊ ዘይብሉ ከሎ ፒሮ ሒዙ እንኩም ስእሊ ኢልና ብዘይ ስእሊ ትዝታ ኢልካ ሰሪሕካያ ኣነ ምዝ ገፀ ባህሪ እዚ ኣብ ትዝታ ኣትዩ ዘሎ ገፀ ባህሪ ምስኡ ትዝታ ከኣቱ ይክእልን እዩ እንታ ስቂኢሉ ድዩ ሓንቲ ስእሊ ከይሓዘ ድዩ ስቂኢሉ ብትዝታ ዝኣቱ ኣብ ቀረባያ እንዳትዝቱ እዚ ስእለ ጥራሕ ከቋርፅ ፈፂማ ኣብዛ ደርፊ ትዝታ ዝበሃል ቃል ምስለ ምእታዊ ኣትዩ እቲ ዝተበገሰ ናይ ትዝታ ስእሊ ብምልኡ ማይ ሓፂብዎ እዩ ስእሊ የለን ወዲ ኣለኹ